باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، اڄ ہک نویں میلے دے نال تہاݙے نال حاضر ہے۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل وسیب میلہ، میں اشفاق ہوں۔ میلہ بھائی ضلع مظفر گڑھ، جنت علی۔ میلہ مالک جاوید کارلو، ندیم کارلو، فوجی مصطفیٰ، سوار استاد وسیم ٻدھ، حاجی عبداللطیف کھوسہ، سلیمان کھوسہ، رمل کارلو، میزبان میلہ مالک نصیر بھٹی، بمقابلہ مہمان پارٹی خان گروپ، استاد منا بلوچ، قاری سرفراز، ݙاند بھائی لاٹو، طاہر بھٹی دا، ݙاند بھائی حاجی ندیم کارلو دا، ݙاند باز۔ اڄ دے میلے دا مدعی بمقابلہ ݙاند بھائی رس گلہ۔ ݙاند بھائی حسینی، پیر وقار شاہ دا، پیر محی الدین شاہ دا، خان گروپ۔ مشہور مشہور ݙاند بھائی پیراں والا۔ ݙاند بھائی خضر بھٹی دا، علی دا دیوانہ۔ ݙاند بھائی طاہر بھٹی دا، چھوٹا لاٹو، تابعدار سے۔ پارٹی بھائی فوجی مصطفیٰ۔ ݙاند بھائی کبوترا، غلام خان پٹھان دا۔ پارٹی بھائی خان گروپ، استاد منا بلوچ، قاری سرفراز۔ ݙاند بھائی کبوترا پڑ تے حاضر۔ ݙاند بھائی چوہدری ارشد دا۔ ݙاند چوہدریاں دا شہزادہ، پارٹی بھائی فوجی مصطفیٰ، میزبان پارٹی بھائی۔ ݙاند بھائی چوہدری شمشاد دا۔ ݙاند بھائی چوہدری شمشاد دا، ݙاند باز۔ ݙاند بھائی حاجی نظر حسین چندرڑ دا، ݙاند بھولا۔ پارٹی بھائی ندیم کارلو، جاوید کارلو، فوجی مصطفیٰ، استاد وسیم ٻدھ۔ ݙاند بھائی ندیم کارلو دا، میلے مالکاں دا۔ ݙاند بھائی عامر ٻدھ دا، ݙاند قلفی۔ پارٹی بھائی وسیم ٻدھ، فوجی مصطفیٰ۔ ݙاند بھائی قاری سرفراز دا۔ ݙاند رس گلہ پڑ تے حاضر، خان گروپ۔ اڄ دے میلے دا مدعی ݙاند بھائی رس گلہ۔ ݙاند حسینی۔ جیوو بھائی، جیوو۔ ݙاند بھائی حسینی۔ کیندا ݙاند ہے؟ مہر اللہ یار دا ݙاند۔ ݙاند بھائی مہر اللہ یار دا۔ ݙاند راجو۔ ݙاند بھائی مہر اللہ ݙتے موٹھے دا، ݙاند جگنو، خان گروپ، پارٹی استاد منا بلوچ، قاری سرفراز۔ جیویں پٹھان جیویں۔ ݙاند بھائی کبوتر، غلام خان پٹھان دا، خان گروپ۔ تلے ݙاند بھائی حاجی نظر حسین چندرڑ دا، ݙاند بھولا، پارٹی بھائی فوجی مصطفیٰ۔ ݙاند بھائی بھولا تلے۔ ݙاند بھائی ملک سلیمان کارلو دا۔ ملک سلیمان کارلو دا پڑ تے حاضر۔ ݙاند دا ناں؟ ݙاند بھائی نوکر غازی دا۔ ݙاند بھائی نوکر غازی دا۔ میلے مالکاں دا ݙاند نوکر غازی دا۔ پارٹی بھائی جاوید کارلو، ندیم کارلو، فوجی مصطفیٰ، وسیم ٻدھ۔ ݙاند بھائی رس گلہ، قاری سرفراز، خان گروپ، پاکستان، منا بلوچ، ملک عمر تے۔ ݙاند بھائی رس گلہ پڑ تے۔ اڄ دے میلے دا مدعی مقرر جوڑ۔ ݙاند بھائی حسینی، پیر وقار شاہ دا، پیر محی الدین شاہ۔ تلے ݙاند بھائی حاجی نظر حسین چندرڑ دا، ݙاند بھولا۔ اتے ݙاند بھائی حاجی ندیم کارلو دا۔ تلے سوار وسیم ٻدھ، اتے سوار سجو لوہار۔ ݙاند بھائی ندیم کارلو دا ون ہو ڳیا۔ مبارکاں بھائی ندیم کارلو، جاوید کارلو۔ استاد سجو لوہار کوں مبارک۔ پہلی ٹرائی ون بھائی۔ جیویں کارلو جیویں۔ ݙاند بھائی سلیمان کارلو دا، نوکر غازی دا۔ تلے ݙاند بھائی چوہدری ارشد دا۔ ݙاند بھائی چوہدریاں دا شہزادہ۔ پارٹی بھائی نصیر بھٹی، فوجی مصطفیٰ۔ ݙاند بھائی چوہدریاں دا شہزادہ تلے۔ ݙاند بھائی حاجی لطیف کھوسے دا، حاجی سلطان کھوسے دا۔ دل پسند گروپ، ݙاند بھائی شکرا، شکرا پڑ تے حاضر۔ میزبان پارٹی طرفوں ݙاند بھائی شکرا۔ ݙاند بھائی جاوید کارلو، مداری۔ ݙاند بھائی کالے۔ شکرا۔ حاجی سلطان کھوسے دا، لطیف کھوسے دا۔ دل پسند گروپ، سوار استاد اشفاق بلوچ۔ تابعدار سئیں، مہربانی۔ اوکے کرو۔ کیا بات، کیا بات۔ کھادی ہو، گرمی دا قہر ہے، پکوڑے کھادی ہو۔ پکوڑے کھادی ہو۔ چھوٹ ڳن بھائی۔ تلے ݙاند بھائی چوہدری ارشد دا، ݙاند بھائی چوہدریاں دا شہزادہ۔ اتے ݙاند بھائی کالے قصائی دا۔ تلے سوار استاد وسیم بدھ، اتے سوار استاد سجو لوہار۔ تلے ݙاند بھائی چوہدریاں دا شہزادہ، اتے ݙاند بھائی کالے قصائی دا۔ ݙاند بھائی چوہدریاں دا شہزادہ۔ جیویں وسیم بدھ، جیویں۔ ݙاند بھائی چوہدری ارشد دا۔ ݙاند بھائی چوہدریاں دا شہزادہ ون ہو ڳیا۔ مبارکاں بھائی فوجی مصطفیٰ۔ استاد وسیم بدھ۔ بھائی نصیر بھٹی مبارک۔ جیویں بھائی چوہدریاں دا شہزادہ جی۔ إنك أنت السميع العليم، وتب علينا إنك أنت التواب الرحيم. صلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وأصحابه أجمعين. نعرۂ حیدری۔ ملک عمر دریک دی دستار بندی تھیندی پئی ہے، خان گروپ دے سرپرست اعلیٰ ملک عمر دریک۔ قاری سرفراز دی دستار بندی پئی، قاری سرفراز۔ رس گلے ݙاند دے مالک خان گروپ۔ استاد منے بلوچ دی دستار بندی تھیندی، استاد منا بلوچ۔ خان گروپ دے سوار۔ پیر محی الدین شاہ دی دستار بندی تھیندی، پیر محی الدین شاہ۔ حاجی سلطان کھوسے دی دستار بندی تھیندی، حاجی سلطان کھوسہ۔ شکرے ݙاند دے مالک۔ استاد صادق کھنڈوئے دی دستار بندی تھیندی، استاد صادق کھنڈوئے۔ استاد گل شیر دی دستار بندی تھیندی، استاد گل شیر جوئیہ۔ کالے قصائی دی دستار بندی تھیندی، کالا قصائی۔ استاد وسیم بدھ دی دستار بندی تھیندی، استاد وسیم بدھ۔ استاد اشفاق بلوچ دی دستار بندی تھیندی، جاوید کارلو دستار بندی کرݨ۔ استاد اشفاق بلوچ، ضلع ملتان۔ استاد پنی باپے دی دستار بندی تھیندی، استاد پنی باپا۔ تسلیم لاہوری دی دستار بندی تھیندی، تسلیم لاہوری۔ تلے ݙاند بھائی مولی شمشاد دا۔ تلے ݙاند بھائی مولی شمشاد دا۔ تلے ݙاند بھائی جاوید کارلو دا۔ ݙاند مداری۔ ݙاند بھائی مداری جاوید کارلو دا۔ میلے دے مہمان خصوصی پاک دوست گروپ رانا ماجد خان۔ رانا ماجد خان، استاد ادریس لاہور۔ رانے ماجد خان دی دستار بندی ہوئی ہے۔ ضلع ڈی جی خان، رانے ماجد خان دی دستار بندی۔ استاد ادریس لاہوری دی دستار بندی، استاد ادریس لاہوری۔ پاک دوست گروپ۔ Welcome تھی ڳیا ماجد بھائی۔ ݙاند بھائی لجپال پنڈ دے حاضر خان گروپ۔ سردار اعجاز چانڈیہ دا۔ ݙاند لجپال۔ ݙاند بھائی سردار اعجاز چانڈیہ دا۔ ݙاند لجپال۔ ݙاند بھائی سرخاب۔ مستری ریاض دا، خادم چانڈیہ۔ ݙاند سرخاب پنڈ دے حاضر۔ پارٹی بھائی خان گروپ استاد منا بلوچ۔ ݙاند بھائی مولی شمشاد دا۔ سوار وسیم بدھ۔ کوئی نہ۔ جھنڈی دا ثالث تسلیم لاہوری، قاری صاحب آہدے من۔ بالکل، اساں چݨ کے ݙتے۔ حق دی کرݨی ہے، تیرا کیا ہے؟ انہاں طرفوں تو ہے، میرے طرفوں تو ہے، متفق ہے۔ تو جھنڈی کرݨی ہے ثالثی، ٹھیک ہو ڳیا۔ جھنڈی دا ثالث تسلیم لاہوری۔ ݙاند بھائی جاوید کارلو دا مداری۔ تلے ݙاند بھائی عامر بدھ دا۔ ݙاند کلفی۔ پارٹی بھائی فوجی مصطفیٰ، ندیم کارلو، جاوید کارلو، سلیمان کارلو اینڈ استاد وسیم بدھ۔ تلے ݙاند بھائی کلفی آ ڳئی۔ اتے ݙاند بھائی سرخاب، مستری ریاض دا، خادم چانڈیہ دا۔ ݙاند بھائی سرخاب، خان گروپ، پارٹی استاد منا بلوچ، قاری سرفراز، علی لیل، ملک عمر دریک۔ اتے ݙاند بھائی سرخاب آ ڳیا، سرخاب۔ السلام علیکم۔ السلام علیکم فوجی صاحب۔ استاد وسیم ٻدھ ݙاند چودھری دے شہزادے جی، مبارک ہووے۔ بھائی سفیان کوں مبارک، خیر مبارک۔ چودھری ارشد کوں مبارک۔ عبدالجبار دبئی والے نوں مبارکاں، تابعدار دوستیں کوں مبارکاں، ڈھیر ہو ڳئے۔ اوکے ہو ڳیا، مہربانی، شکریہ۔ پاکستان زندہ باد۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچا مرتضیٰ کارلو نواز موٹھا، تساں ثالثی دے۔ ثالثی تساں کر ݙیوݨی ہے تے اوہا ہووݨی ہے۔ تے حق سچ ہے۔ جلدی جلدی کرݨی ہے، نہ ہووے ول پیشاں ہک ݙو۔ نہ، کوئی پیشی کرݨ دی، حق۔ 5 منٹ دے اندر ثالثی تساں کر ݙیوݨی۔ بالکل کر ݙیوݨی۔ ٹھیک۔ موقع نہ ݙیسوں۔ اوکے ہو ڳیا، مہربانی، شکریہ۔ چپ کر کھڑا ہے۔ اوکے ہو ڳیا۔ اللہ تعالیٰ دی طرفوں۔ اوکے۔ چھوٹ ڳن بھائی۔ تلے ݙاند بھائی عامر ٻدھ دا ݙاند قلفی۔ اتے ݙاند بھائی مستری ریاض دا، خادم چانڈیہ دا ݙاند بھائی سرخاب۔ تلے سوار سجو لوہار، اتے سوار استاد منا بلوچ۔ تلے ݙاند بھائی قلفی، اتے ݙاند بھائی سرخاب۔ تلے ݙاند بھائی قلفی، اتے ݙاند بھائی سرخاب۔ السلام علیکم۔ چاچا مرتضیٰ بھائی ثالثی وے، تساں ثالثی کرو۔ برابر؟ اوکے ہو ڳیا۔ ثالثاں دی آواز، ݙاند ݙوہیں برابر ہو۔ ثالثی آواز، ݙاند بھائی سرخاب تے ݙاند بھائی قلفی۔ ثالثی آواز، ݙاند برابر ہو۔ خان گروپ کوں مبارکاں تے میلے مالکاں کوں مبارکاں۔ ثالثی آواز، ݙاند برابر۔ ثالثی آواز، ݙاند ݙوہیں برابر۔ ݙاند بھائی سرخاب تے ݙاند بھائی قلفی۔ عامر ٻدھ کوں مبارکاں، مستری ریاض کوں، خادم چانڈیہ کوں مبارک۔ بھائی کبوترا غلام خان پٹھان دا۔ ݙاند کبوترا خان گروپ بھائی۔ السلام علیکم۔ بھائی مستری ریاض، خادم خان چانڈیہ۔ مکمل چانڈیہ برادری کوں ݙاند سرخاب برابر ہووݨ دا مبارکاں۔ خیر مبارکاں، مکمل خان گروپ کوں مبارکاں۔ اوکے ہو ڳیا صاحب، مہربانی۔ چاچا جی، جی۔ بھائی اعجاز تیکوں مبارکاں۔ کھڑا صاحب تیکوں مبارکاں۔ ثالثاں دی آواز برابر۔ ساݙے ولوں مکمل خان گروپ کوں مبارکاں۔ اوکے ہو ڳیا۔ بھائی راشد کوں مبارکاں۔ اوکے ہو ڳیا صاحب، مہربانی۔ پاکستان زندہ باد۔ اوکے۔ السلام علیکم۔ استاد پنی عامر بھائی، استاد سجو، ݙاند قلفی، ثالثی آواز برابر ہووݨ دا مبارک۔ ݙاند چنڳا بھڄ ڳیا عامر بھائی، تیکوں ڈھیر مبارکاں۔ ݙاند سرخاب چنڳا ݙاند ہے، ہر بندے کوں پتہ ہے۔ ثالثی آواز برابر، ساݙے ولوں مبارکاں۔ اوکے ہو ڳیا استاد جی۔ اے قاری آکھے پہلو۔ جی ہاں۔ اوں آکھیا عامر والا کݙو لیسو، میں اوں تے چنڳا لیساں۔ ٹھیک۔ میں غیرت کر کے جتی تلے ڳیا۔ زندہ باد۔ میں آکھیا لا اتے توں خواہش پوری کر۔ اوکے ہو ڳیا، مہربانی۔ میلہ جیڑھا عوام ݙے کیتے۔ قاری کوں اے پتہ ہے باپے آوݨے۔ ہائے۔ قاری کوں میں پہلو فون کیتے، میں باپا ہوسی تیرے خلاف۔ واہ پنی واہ، ٹھیک ہو ڳیا، مہربانی۔ پاکستان۔ ہک نکا جیہا پیغام ہے فوجی واسطے۔ جی جی۔ قلفی 24 گھنٹے ریڈی ہے، جیڑھے ویلے دل کرے تلے لڳا کھڑے۔ فوجی مصطفیٰ۔ مصطفیٰ کے۔ عامر ٻدھ تیکوں آہدا پئے جیلے تیرا دل آکھے ݙاند حاضر ہے، تلے لڳا کھڑے۔ اوکے ہو ڳیا، پاکستان زندہ باد۔ بھائی نواز بھٹی دا ݙاند علی دا دیوانہ۔ پارٹی بھائی فوجی مصطفیٰ، ندیم کارلو، جاوید کارلو اینڈ سلیمان کارلو۔ تلے ݙاند بھائی غلام خان پٹھان دا ݙاند کبوترا۔ چھوٹ ڳن بھائی، منصف ہونی آواز ڳن۔ تلے ݙاند بھائی غلام خان پٹھان دا ݙاند کبوترا۔ اتے ݙاند بھائی بھٹیں دا علی دا دیوانہ۔ اتے سوار استاد صادق کھنڈویا، تلے سوار استاد منا بلوچ۔ ݙاند بھائی غلام خان پٹھان دا کبوتر، کبوتر۔ غلام خان پٹھان۔ ݙاند بھائی کبوترا۔ مکمل خان گروپ نوں مبارک۔ استاد منے بلوچ کوں مبارکاں، قاری سرفراز نوں مبارک۔ منے بلوچ نوں مبارک۔ ݙاند بھائی کبوتر۔ قاری سرفراز نوں مبارکاں، سردار اعجاز چانڈیہ نوں مبارکاں۔ ݙاند بھائی کبوترا۔ السلام علیکم۔ غلام خان پٹھان ݙاند کبوتر جیتݨ جا تیکوں مبارکاں۔ مکمل خان گروپ کوں مبارکاں، پیر وقار شاہ نوں مبارکاں، پیر محی الدین شاہ نوں مبارکاں۔ اوکے ہو ڳیا۔ علی بھائی تیکوں ڈھیر مبارکاں۔ خان کوئی ہے ساݙے واسطے پیغام؟ شکریہ، اوکے ہو ڳیا۔ پاکستان زندہ باد۔ تلے ݙاند بھائی اللہ یار موٹھے دا۔ اللہ یار موٹھے دا۔ ݙاند بھائی راجو۔ تلے ݙاند بھائی راجو، اللہ یار موٹھے دا۔ پارٹی بھائی خان گروپ، استاد منا بلوچ، قاری سرفراز۔ ݙاند بھائی اللہ یار موٹھے دا۔ جیویں علی لیل جی۔ تلے ݙاند بھائی اللہ یار موٹھے دا۔ ݙاند بھائی راجو، پارٹی خان گروپ۔ تے ݙاند بھائی طاہر بھٹی دا۔ ݙاند بھائی لاٹو۔ ݙاند بھائی لاٹو، پارٹی بھائی ندیم کالو، جاوید کالو، فوجی مصطفیٰ اینڈ سلیمان کالو۔ ݙاند بھائی اتے چھوٹا لاٹو آ ڳیا۔ پارٹی ساݙی تے مدعی ساݙا تھیا کھڑا ہوا۔ مراس کوں ہکلاں ݙیندا نہیں؟ مراس کوں کیوں ہکلاں ݙیندا؟ مراس کوں کیا آہدا پئیں؟ چت چا کے مراس کوں آکھ چا، چت چا کے ݙاند لاوے۔ روک، روک یار، لڳ ڳیا تیرا، لڳ ڳیا، سوار تیرا ٻیا ٻاہسی۔ ادریس صاحب آسی۔ ادریس صاحب آوے، کوئی ٻاہوے، لڳ ڳیا۔ ہاں، لڳ ڳیا۔ اوکے ہو ڳیا۔ عید توں بعد میرے والے پیڑ تے میلہ ہی نہ۔ پاکستان زندہ باد۔ اوکے۔ چھوٹ ڳن بھائی۔ تلے ݙاند بھائی اللہ یار موٹھے دا، ݙاند راجو۔ اتے ݙاند بھائی طاہر بھٹی دا، ݙاند بھائی لاٹو۔ تلے سوار استاد منا بلوچ، اتے سوار استاد صادق کھنڈویا۔ تلے ݙاند بھائی راجو، اتے ݙاند بھائی لاٹو۔ تلے سوار استاد منا بلوچ، اتے سوار استاد صادق کھنڈویا۔ لڑائی ݙاند بھائی، لڑائی، لڑائی۔ ݙاند بھائی اللہ یار موٹھے دا راجو تے طاہر بھٹی دا لاٹو۔ لڑائی تھئی ہے، جو وی فیصلہ آندے تہاکوں ݙسیندے۔ ثالثی ہووݨا باقی۔ ݙاند راجو تے ݙاند بھائی لاٹو۔ ثالثی فیصلہ ہووݨا باقی بھائی۔ ثالثی کیا کیتی وے؟ ثالثی کیا کیتی وے؟ ثالثی کیتے، ݙاند برابر ٹپے۔ برابر؟ ہاں، برابر ٹپے۔ تہاݙا ناں کیا ہے؟ محمد نواز موٹھا۔ محمد نواز موٹھے دی آواز برابر۔ چل مرتضیٰ توں ݙس برابر کی؟ نہ، کائنی برابر۔ ݙاند ٹپ ڳئے۔ او ٹپ ڳئے۔ کیڑھا؟ بھٹی والا۔ لاٹو۔ لاٹو ݙاند ٹپ ڳئے۔ چلیے۔ اگر ݙیکھی، شام کوں ویڈیو ݙیکھی، اگر ٹپا کرو بے تاکہ جوان دا فیصلہ نہ لڳے کانڈ دا۔ ثالثیں دا اختلاف ہے۔ مرتضیٰ دی آواز ݙاند لاٹو بن۔ تے اے چاچے۔ ثالثی تہاݙی برابر ہے۔ اوکے ہو ڳیا، مہربانی۔ ثالثاں دے وچ اختلاف ہے۔ مرتضیٰ کالو دی آواز ݙاند بھائی لاٹو بن، نواز موٹھے دی آواز برابر۔ ݙاند بھائی لاٹو، مرتضیٰ کالو دی آواز بن نے پیا۔ ثالثاں چ اختلاف ہے بھائی۔ بھائی اللہ یار موٹھے دا ݙاند راجو۔ ثالثی فیصلے چ اختلاف ہے، ݙوہائیں ثالثاں دی آپس وچ نہیں پئی بݨدی۔ ساݙے ولوں خان گروپ کوں مبارک۔ ݙاند بھائی مجتبیٰ سپاہی دا۔ ݙاند بھائی لڈو۔ تلے ݙاند بھائی مجتبیٰ سپاہی دا۔ ݙاند بھائی لڈو۔ اتے ݙاند بھائی ماہر اللہ ݙتے موٹھے دا۔ ݙاند جگنو خان گروپ دے طرفوں۔ پارٹی استاد منا بلوچ، قاری سرفراز، پیر محی الدین شاہ، پیر وقار شاہ۔ ݙاند بھائی جگنو اتے۔ السلام علیکم۔ بھائی طاہر بھٹی، ݙاند لاٹو جا مبارکاں۔ ثالث ہن ݙو، ہک ہی موٹھا، ہک چاچا مرتضیٰ کالو۔ انہیں ݙوہائیں دی ڳالھ نہیں رلدی۔ ٹھیک ہے، باقی شام کوں ویڈیو ݙیکھ گھنائے۔ چاچے مرتضیٰ دی آواز ہے، ݙاند لاٹو جیت ڳئے۔ تابعدار، ساݙے ولوں تہاکوں مبارک ہووے۔ ٹھیک ہو ڳیا، مہربانی، شکریہ۔ پاکستان زندہ باد۔ لاٹو لاٹو ہے، انشاءاللہ۔ اوکے، اوکے ہو ڳیا، تہاکوں مبارکاں سائیں۔ بھائی نوکر، نوکر سائیں نیاز۔ اوکے ہو ڳیا سائیں، مہربانی، شکریہ۔ ݙاند بھائی شکرا، لطیف کھوسے دا۔ ݙاند بھائی سردار اعجاز چانڈیہ دا۔ ݙاند بھائی لجپال۔ پارٹی بھائی خان گروپ، استاد منا بلوچ، ملک عمر دریگ، قاری سرفراز۔ ݙاند بھائی اللہ ݙتے موٹھے دا کچا ہو ڳیا بھائی۔ تلے ݙاند بھائی مجتبیٰ سپاہی دا، ݙاند لڈو۔ اتے ݙاند بھائی ماہر اللہ ݙتے موٹھے دا۔ ݙاند بھائی جگنو۔ تلے سوار صادق کھنڈویا، اتے سوار استاد منا بلوچ۔ آیا ݙاند بھائی جگنو، جگنو۔ ݙاند بھائی جگنو۔ ݙاند بھائی ماہر اللہ ݙتے موٹھے دا۔ جگنو ون ہو ڳیا۔ مبارکاں بھائی خان گروپ۔ قاری سرفراز، ملک عمر دریگ، پیر وقار شاہ، استاد منا بلوچ نوں مبارک۔ مکمل خان گروپ۔ مکمل خان گروپ نوں ݙاند جگنو دیاں مبارکاں۔ یار وی کھیندے۔ چرایا زمانہ نوں سن پئے یار چریندے۔ تینوں ٹکر لبھدا ہے گھروں لتراں تے پݨ ٻیلیا سڑنا۔ جیویں جگنو، جیویں۔ جیویں موٹھا، جیویں۔ چڑھی پئی ہے بھئی موٹھے نے۔ مکمل خان گروپ کوں مبارک۔ ݙاند جگنو۔ السلام علیکم۔ مہر اللہ ݙتا موٹھا۔ ݙاند بھائی جگنو جا، مکمل خان گروپ کوں مبارک۔ ݙاند تہاݙا چنڳا بھڄ ڳئے، تہاکوں ول مبارک۔ استاد صادق کوں ساݙا پیغام ہے۔ جی ہاں۔ ہک دفعہ کچا کرائی، ݙو دفعہ او توں نہ چھٹے ہوئے۔ اوکے ہو ڳیا، مہربانی۔ پاکستان زندہ باد۔ جی ہاں۔ اے جگنو ہے۔ زندہ باد۔ بچہ پہلے نہ گھن آیا کرے جگنو نا۔ اوکے ہو ڳیا۔ تلے ݙاند بھائی سردار اعجاز چانڈیہ دا۔ ݙاند لجپال خان گروپ۔ تلے ݙاند بھائی لجپال آ ڳیا۔ خان گروپ دی طرفوں پارٹی استاد منا بلوچ، قاری سرفراز علی لیل، پیر وقار شاہ۔ تلے ݙاند بھائی لجپال، میلے the high level جوڑ۔ منگ منگا سڑی دا جوڑ بھائی۔ اتے ݙاند بھائی شکرا۔ لطیف کھوسے دا، حاجی سلیمان کھوسے دا، حاجی سلطان کھوسے دا۔ ݙاند بھائی شکرا دل پسند کرو۔ پارٹی بھائی استاد اشفاق بلوچ۔ اتے ݙاند بھائی شکرا لطیف کھوسے دا، حاجی سلطان کھوسے دا۔ دل پسند کرو۔ پارٹی بھائی ندیم کارلو، جاوید کارلو، مرتضیٰ کارلو، رمل کارلو۔ ݙاند بھائی شکرا لطیف کھوسے دا، حاجی سلطان کھوسے دا۔ دل پسند کرو۔ میزبان پارٹی طرفوں ݙاند بھائی اتے شکرا، میلے the high level جوڑ۔ تلے ݙاند بھائی لاجپال، ہائی لیول جوڑ، منگ منگا سڑی دا جوڑ بھائی۔ تلے لاجپال اتے شکرا۔ تلے خان گروپ اتے دل پسند گروپ۔ کیوں دلوں توں ڈھولا چاہندا ہے، وعدہ کر کے ول کیوں آندا نہیں؟ غیر مریندن ڈھول وے، پتہ نہیں کیڑھے مٹھے گال اللہ بݨایا۔ میݙی چھوڑ ݙے ٻانہہ، میکوں کجھ کائنی۔ ݙاند بھائی شکرا، ہائی لیول جوڑ میلے دا بھائی۔ آمین۔ ݙاند بھائی شکرا کچا ہو ڳیا۔ فون کر بھیݨ چودا نوں۔ ݙاند بھائی لاجپال کچا ہو ڳیا۔ ݙاند بھائی لاجپال چھوٹ ڳئے بھائی۔ ݙاند بھائی لاجپال چھوٹ ڳئے۔ ݙاند بھائی لاجپال۔ ݙاند بھائی لاجپال چھوٹ ڳئے، ثالثی ہووݨا باقی۔ جھنڈی ہوئی ہے کہ نہیں ہوئی، ثالثی ہووݨا باقی۔ ݙاند بھائی لاجپال چھوٹا ہے، ثالثی ہووݨا باقی۔ جھنڈی والا آسی جو ثالثی کر ݙے۔ تسلیم لاہوری ثالث ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماما، 1 گھنٹے بعد ݙاند چھوٹ کے آ ڳئے، ثالثی جھنڈی تھئی ہے کہ نہیں تھئی؟ ماما، کوئی جھنڈی شنڈی کائنی تھئی۔ پکی ڳالھ ہے؟ پکی ڳالھ ہے۔ اچھا۔ ہاں۔ جھنڈی کائنی تھئی؟ او ݙاند لیکے تے نہیں لڳدا، او ٻہݨ پئے ویندے اتھاں۔ اچھا۔ بس او جیڑھے ویلے انہیں قابو کیتے تے اوں ونڄݨ ݙتے۔ پہلو تیݙے سامݨے جھنڈی تھئی، اوں چھوڑیا نہیں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، بالکل۔ میں جھنڈی ݙتی۔ پہلے کیتی لاجپال نے۔ چھوڑیا، ہاں۔ ٹھیک ہے۔ ہݨ کوئی جھنڈی شنڈی کائنی تھئی۔ او اپݨی آواز تے۔ اوکے ہو ڳیا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ تلے ݙاند بھائی پیر محی الدین شاہ دا، پیر وقار شاہ دا۔ ݙاند بھائی حسینی۔ مشہور ݙاند بھائی پیراں والا۔ پارٹی بھائی خان گروپ، استاد منا بلوچ، علی لیل، ملک عمر دریک، پیر وقار شاہ اینڈ قاری سرفراز۔ ݙاند بھائی تلے حسینی، مشہور ݙاند بھائی پیراں والا۔ اتے ݙاند بھائی سلیمان کارلو دا۔ ݙاند بھائی نوکر غازی دا۔ ݙاند بھائی سلیمان کارلو دا، نوکر غازی دا۔ پارٹی بھائی ندیم کارلو، جاوید کارلو، فوجی مصطفیٰ۔ ݙاند بھائی لاجپال۔ ݙاند کچے پکے تھی ڳئن۔ ثالثی آواز ݙوہیں ݙاند برابر ہن۔ ثالثی آواز ݙاند برابر۔ ݙاند بھائی لاجپال، سردار اعجاز چانڈیہ دا، نذیر چانڈیہ۔ سوار ݙوہیں رضامند ہن۔ ݙاند چھٹ ڳئن، منصف نہیں ٻولا جاندا، منصف نہیں ٻولا جاندا، سوار رضامند ہن، منصف تاں ٻولݨا لازمی ہے۔ ݙاند چھٹ ڳئن، سوار دی سوار کر ݙے۔ ڳالھ اے ہے، میری ڳالھ سݨو۔ اے جیڑھے ثالث نہیں ہوندے، ہوندن جج، لیکن او آہدے میں جھنڈی کائنی کیتی۔ لیکن تساں ٹھیک آہدے، کوئی تہاݙی ڳالھ نہیں سے جڑ لیندے پئے۔ ݙوہائیں ݙانداں کوں پڳاں مل ڳئن، ساݙے ولوں مبارک ہووے۔ ٹھیک ہو ڳیا، اوکے ہو ڳیا، اعجاز بھائی۔ ٹھیک ہو ڳیا۔ لاہوری تے ٻیا مصطفیٰ کارلو، انہیں ترلا مارے، حق گلا اڳاوݨ۔ اوکے ہو ڳیا، مہربانی۔ اوکے ہو ڳیا، اوکے۔ ٹھیک ہے بھائی جان، مہربانی، ساݙے ولوں تہاکوں مبارک۔ زندہ باد۔ ݙاند بھائی لطیف کھوسے دا شکرا۔ ݙاند کچے پکے تھی ڳئن، ݙوہائیں ݙانداں کوں پڳاں مل ڳئن۔ ݙاند بھائی شکرا۔ حاجی سلطان کھوسے دا، لطیف کھوسے دا۔ السلام علیکم۔ ڳالھ اے ہے، اے جوڑ ہے ہائی لیول۔ ݙاند نہیں چھٹے، جیڑھا ثالث نہیں تسلیم لاہوری، اوں آکھے میں جھنڈی کائنی کیتی۔ پہلے ہک دفعہ کیتی ہم، ݙاند شکرا چھٹے، انہیں نہیں چھوڑیا لاجپال، اساں جھل گھدے۔ ول جھنڈی کائنی تھی، بغیر آواز دے ݙاند لاجپال چھٹ ڳئے۔ لیکن ہݨ میلے مالک کارلو تساں ہی وے، تساں ݙوہائیں ݙانداں کوں پڳاں مل ڳئن، ݙے ݙتن، ساݙے ولوں ݙوہائیں کوں مبارک۔ ایک میری کھوسے برادری عزت کیتی ہے، قدر کیتی ہے، بہت بہت شکریہ میں کرنا۔ تابعدار سئیں۔ کتنا انہاں دا احسان ہے، میں ساری زندگی انہاں نال کراں، میں نہیں لاہ۔ یار، ایندے چ احسان والی ڳالھ کائنی، ݙاند ہی تیݙا ہے۔ ٹھیک ہے۔ باقی منے کوں نہ روئی واوݨا، میکوں ݙسیاں تاں میں ولا ٻیا لائی ونڄاں۔ ٹھیک ہے۔ تے ݙیکھ، اے ساری کوئی منے کوں ایں نہیں کریندے۔ اوکے کرو سئیں۔ یار، او ݙاند مڑی لیندا ہی نہ آئی۔ لیندا نہ آئی۔ اچھا۔ او ݙاند مڑی لیندا ہی نہ آئی۔ تیرا دل کم کو نہ کرݨا، کیوں پیا لاویں توں کھوسے والے؟ ساݙے ولوں تہاکوں مبارک استاد جی، ٹھیک ہے۔ اے تہاݙا میلہ ہئی، ݙوہائیں کوں پڳاں مل ڳیاں، ساݙے ولوں مبارک، ٹھیک ہے۔ اوکے، پاکستان زندہ باد۔ اوکے۔ ہاں، چھٹ ڳئے، ہاں، چھٹ چھٹ ڳئے بھائی۔ ہاں، چھٹ ڳئے۔ تلے ݙاند بھائی پیر وقار شاہ دا، پیر محی الدین شاہ دا، ݙاند بھائی حسینی۔ اتے ݙاند بھائی سلیمان کارلو دا، ݙاند بھائی نوکر غازی دا۔ تلے سوار استاد منا بلوچ، اتے سوار وسیم بدھ۔ تلے ݙاند بھائی حسینی، اتے ݙاند بھائی نوکر غازی دا۔ ݙاند بھائی حسینی۔ آیا بھائی ݙاند حسینی۔ مکمل خان گروپ کوں مبارک۔ پیر محی الدین شاہ، پیر وقار شاہ، استاد منا بلوچ، علی بھٹی نوں مبارک۔ علی بھائی مبارک۔ حاجی مبارک۔ خیر مبارک۔ ݙاند بھائی مشہور پیراں والا۔ خان مبارک۔ یار، ڳالھ سݨو، اساں غلط ڳالھ کوئی نہیں کریندے۔ تلے ݙاند کاری والا آ ڳئے، شام غریباں آ ڳئی، اللہ دے نال۔ جیویں بھائی منا بلوچ جیویں۔ ݙاند بھائی حسینی۔ مکمل پیراں کوں مبارک۔ ݙاند بھائی حسینی۔ مکمل خان گروپ نوں مبارک۔ پیر زاہد شاہ نوں مبارک۔ ݙاند بھائی حسینی۔ مشہور ݙاند بھائی پیراں والا۔ مکمل خان گروپ کوں مبارکاں۔ استاد منا بلوچ، قاری سرفراز، ملک عمر ترک، بھائی علی لیل نوں مبارک۔ ݙاند بھائی پیراں والا۔ تلے ݙاند بھائی قاری سرفراز دا۔ ݙاند بھائی رس گلا۔ مدعی ہتھ دی کشتی۔ تلے ݙاند بھائی رس گلا آ ڳیا۔ میلے دا ہائی لیول جوڑ۔ خان گروپ دے طرفوں تلے ݙاند بھائی رس گلا۔ سوار استاد منا بلوچ۔ اتے ݙاند بھائی ندیم کارلو دا۔ ݙاند خاص۔ میزبان پارٹی طرفوں مدعی ہتھ دی کشتی، اتے ݙاند بھائی باہر آ ڳیا۔ ندیم کارلو دا۔ حاجی بھائی فوجی مصطفیٰ، استاد وسیم بدھ، جاوید کارلو۔ میلے دا ہائی لیول جوڑ۔ ݙاند بھائی رس گلا۔ جیویں علی لیل جیویں۔ پیر سائیں مبارکاں۔ تابعدار۔ سائیں مکمل خان گروپ کوں پیراں والے ݙاند دیاں مبارکاں۔ سارے پیراں کوں، عمر دریک کوں، پیر وقار شاہ کوں، قاری سرفراز کوں، پورے خان گروپ۔ مکمل خان گروپ کوں مبارکاں۔ مبارکاں ڈھیر ڈھیر، ݙاند حسینی دے کرنٹ مک ڳئے۔ جی صرف پچھ تے ݙاند لنگھائے۔ بالکل ہی میں کہا۔ Okay, okay. اے ݙیکھو، جے حسینی دی تھئی پئی ہووے، حسینی ݙاند ہے، ایکوں کوئی ݙاند آہدا ہے۔ ایویں ڳالھ ہے، بالکل۔ مبارکاں تھیون سئیں، پیر سئیں۔ تابعدار سئیں، پیراں کوں مبارک۔ ساری پوری پارٹی کوں مبارک۔ اوکے ہو ڳیا صاحب، مہربانی۔ اعجاز بھائی، تینوں مبارک۔ رس گلے دا شغل ݙیہدے پئے آں۔ انشاءاللہ، اوکے ہو ڳیا، مہربانی۔ پاکستان زندہ باد۔ السلام علیکم۔ مشرف بھائی، رانا صاحب ٹھیک ہو؟ اے ساݙا بھرا ہے سائیں، ہر میلے تے ہوندے۔ ٹھڈیاں بوتلاں ہوندین یخ دی کر، ایویں سائیں؟ تابع لیمن سوڈا، تیری مہربانی۔ فری پاݨی پلیندا کھڑے اڄ کل۔ مہربانی، شکریہ، اوکے، اوکے۔ ݙاند بھائی باز حاجی ندیم کرلو دا۔ ݙاند بھائی باز۔ پڑ مالکاں دا۔ مدعی حد دی کشتی۔ اتے ݙاند باز، تلے ݙاند بھائی رس گلا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچا ملازم، کیا حال ہے؟ ٹھیک ہے، فٹ ہے؟ اللہ رحم۔ فٹ کھڑے، فٹ۔ سویرے ہݨ کتھاں ملاقات تھیندی پئی ہے؟ سویرے جناب، ٹھٹھے سیال۔ ہاں، کالی پل۔ کالی پل، ٹھٹھے سیال، مہر احسن سیال دا میلہ تے مہر شوکت سیال دا میلہ۔ انشاءاللہ کل ملسوں۔ جیندے رہیو تے سویرے ملسوں۔ انشاءاللہ، اوکے ہو ڳیا، مہربانی۔ مدعی حد دی کشتی، تلے ݙاند بھائی قاری سرفراز دا۔ ݙاند بھائی رس گلا۔ اتے ݙاند بھائی حاجی ندیم کارلو دا ݙاند باز۔ ݙاند بھائی چھٹݨ واسطے ریڈی۔ چھٹ ڳن بھائی ݙاند۔ تلے ݙاند بھائی قاری سرفراز دا ݙاند رس گلا۔ اتے ݙاند بھائی ندیم کارلو دا ݙاند باز۔ تلے سوار استاد منا بلوچ، اتے سوار وسیم بدھ۔ تلے ݙاند بھائی رس گلا، اتے ݙاند بھائی باز۔ لڑائی ݙانداں دی بھائی، لڑائی۔ لڑائی ݙانداں دی بھائی۔ ݙاند بھائی باز۔ آیا ݙاند بھائی باز، اینوں باز آہدن بھائی جان۔ جیویں کارلو، جیویں۔ جیویں کارلو، جیویں۔ بھائی مکمل کارلو برادری نوں مبارک۔ آ ڳیا باز تے چھا ڳیا باز۔ مکمل میلے مالکاں نوں مبارک۔ جیویں باز، جیویں۔ چڑھی پئی ہے بھائی باز دی۔ مبارکاں سائیں۔ مبارکاں، مبارکاں۔ کارلو صاحب۔ واری چڑھی پئی ہے بھائی۔ استاد جی مبارکاں۔ خیر مبارکاں، خیر مبارکاں۔ انہیں بلوچ کوں میں آکھے، میں کہ ݙاند بنجر ہی چھوڑی۔ اڳلا ݙاند سلیمان کارلو والا دے ݙو ریڑھیاں اڳوں کھٹیا ہے۔ اے بے ایمانی دا نتیجہ ہی ہوندے۔ جیویں کارلو، جیویں۔ وسیم بھٹی نوں مبارک۔ ݙاند بھائی باز۔ ݙاند بھائی باز۔ حاجی مصطفیٰ نوں مبارک۔ جاوید کارلو نوں مبارک۔ ݙاند بھائی ندیم کارلو دا۔ مکمل کارلو برادری نوں مبارکاں، مدعی حد دی کشتی۔ ݙاند بھائی باز ون ہو ڳیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ پیر سائیں، ݙاند حسینی دیاں مبارکاں، ݙاند راجو دیاں مبارکاں۔ اے گیم the حصہ ہے، ݙاند رس گلا بھڄا ہے، ہار جیت نصیب ہے۔ ݙاند جگنو دیاں مبارکاں۔ اوکے ہو ڳیا۔ اے ہار جیت ول ودی رہندی ہے۔ کوئی ڳالھ نہیں، ݙاند گھاٹے چھٹ ڳئے، کوئی ڳالھ نہیں، ہار کوں منݨ والے۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ اوکے ہو ڳیا صاحب، پیر سائیں تہاکوں مبارکاں، مکمل پیراں کوں مبارکاں۔ پاکستان زندہ باد۔ اوکے۔ ݙاند بھائی باز، بھائی جاوید کارلو دی رانا خان مند دستار بندی کرݨ بعد۔ جاوید کارلو دی دستار بندی کرݨ بعد رانا خان مند۔ مبارکاں سائیں۔ رانا خان مند، حاجی ندیم کارلو دی دستار بندی کرݨ بعد رانا خان مند۔ بھائی فوجی مصطفیٰ کوں مبارک۔ صادق۔ سدھا تھی جا، صادق، سدھا ہو ونڄ۔ السلام علیکم۔ بھائی حاجی ندیم، جاوید کالو، رانا خان مند، رانا ماجد خان، صادق بھائی، استاد وسیم بدھ، مکمل میلے مالکاں کوں ݙاند باز جیتݨ دیاں مبارکاں۔ مدعی ہتھ دی کشتی تہاݙا جیت ڳئے سئیں۔ کوئی شک ہے تاں ݙسو۔ جی؟ چلو ٹھیک ہے تو۔ شکرا بچا ڳئے، چھوڑ ڳئے۔ جی، جی۔ استاد منے بلوچ کوں ایہو کہا جا کہ چھوٹ برابر کیتی کر، نہ تاں تیݙی میتری ملی ڳئی ہے یار۔ جی، جی۔ چل سئیں، بس ٹھیک آہدے پیسے نہیں، جو بھی ڳالھ ہے۔ ہک ڳالھ ہے۔ دیکھ لجپال بچا ڳئے۔ محبت دا میلہ ہے۔ لجپال ہی سارے بھراواں دا نام۔ بالکل ایویں ڳالھ ہے۔ شغل کیتے آ، شغل نہیں تھیا۔ 19 20 تھی ڳئے نال ول۔ دیکھو ݙاند ہی او لجپال چنڳا آیا کھڑا۔ بالکل ایویں ڳالھ۔ شغل تھی ونڄے۔ شغل تھی ونڄے۔ بھلا چنڳا ݙاند ہے، چلو شغل بݨ ونڄے، برابر دا ݙاند ہے۔ بالکل ایویں ڳالھ ہے۔ سارے ولوں مبارکاں فوجی مصطفیٰ کوں۔ استاد کݙے ڳئے وسیم؟ فوجی صاحب ہے کتھاں یار، فوجی ڳیا کݙے؟ اے ساݙا فوجی مصطفیٰ ہے سئیں، جیندے میلے ہوندن ڈھیر۔ جی، جی۔ بندے پچھدن، اے فوجی وے۔ ہاں۔ زندہ باد۔ مصطفیٰ تے منے بلوچ کوں اڳے سارے کوں ادریساں لاہوری سمجھی ودے، پتہ لڳے فوجی تے ٹھوکے دا۔ اوئے! اوئے، ہووے فوجی ہووے۔ فوجی دی طاقت ہے، لبھسے کلا منا بلوچ تے ادریساں لاہوری۔ ہائے، ہائے، واہ فوجی واہ۔ السلام علیکم۔ بھائی ندیم کارلو، جاوید کارلو، مکمل کارلو برادری کوں، میلے مالکاں کوں میلہ جیتݨ دیاں مبارکاں۔ بھائی سلیمان کارلو، استاد ادریس لاہوری نوں مبارکاں۔ اوکے، اوکے صاحب، استاد جی، میلہ چنڳا تھی ڳئے۔ ہار جیت ول ہو ویندی ہے۔ میلہ رڄا ݙتے۔ رڄا ݙتے سئیں۔ اے بندے ایویں نکلدے شکلدے نہ، لیکن بندے نکلݨ کائے نہیں ݙیندے شام تک۔ زندہ باد، اوکے ہو ڳئے۔ ٹھیک۔ اچھا۔ ݙوجھی ڳالھ ہے وچ بندے سادے ہی ہن، پہلا انہاں دی زندگی رکھے۔ جی ہاں۔ اساں دریا دی کندھی تے ݙیکھ گوݙے ٹکوائن بندے کولوں، لیکن خدا ساکوں عزت ݙتی ہے۔ جی ہاں۔ لیکن جا ساکوں پتہ نہیں لڳدا، جا بندے کوں پتہ نہیں لڳدا ݙانداں دا۔ اوکے کرو سئیں۔ مہربانی، شکریہ۔ باقی ݙیکھ سارے بھرا کوں مبارکاں تھیون۔ اے بچہ جو ہے، میرا بھرا۔ خاص طور ساݙے تے ول مبارکاں۔ سارے مبارکاں۔ اوکے، اوکے۔ ساݙی طرفوں سارے کارلو کوں مبارکاں۔ اوکے، اوکے۔ چاچے مرتضیٰ کوں مبارکاں۔ اے مخالف کوں مبارکاں۔ مبارکاں، اے میرے جگرا یار، سارے قرض میں گھن گھدن اڄ، اڄ۔ ہائے، اوکے، اوکے۔ ہوڑی لاہوری۔ حاجی جاوید دے سئیں، حاجی ندیم دے ݙو ݙاند ہن، سے ݙوہائیں جیت ڳئن، ساݙے ولوں تک مبارک ہووے۔ اوکے ہو ڳیا، مہربانی، شکریہ۔ بھائی بلال کارلو نوں مبارک۔ اوکے ہو ڳیا صاحب، مہربانی، شکریہ۔ السلام علیکم۔ اکبر خان کئی عرصے بعد ول ظاہر تھئے، کہیں بندے ݙٹھا ہووے تے نہ ݙٹھا ہووے۔ اے اکبر خان چانڈیا ہے، تیکوں مبارکاں سئیں۔ تابعدار، میلہ چنڳا تھی ڳئے، تھی اندھارا ڳئے۔ بندہ اکبر چنڳا، ہݨ ہی مالک ہے ݙاند دا۔ ہݨ ہی مالک ہے۔ منے دے پیو کوں کل جے تاں شام غریباں پڑھا چھوڑیا سے۔ ہاں۔ اڄ منے کوں پڑھا چھوڑی سے۔ اوکے ہو ڳیا۔ حاجی سلطان کھوسہ تینوں مبارک۔ لجپال بچا ڳئے۔ اوکے کرو سئیں، مہربانی۔ اے تاں وت ارمان راضن والے انشاءاللہ۔ اوکے ہو ڳیا۔ پاکستان زندہ باد۔ بھائی جان، اوندے کولوں بعد کل ساݙا میلہ ہے۔ انہیں دوستوں کی ساݙی طرفوں جیڑھے ویڈیو ݙیکھن سارے کوں کانڈھا ہے ساݙے میلے دے آوݨ۔ کل کالی پل ٹھٹہ سیال۔ انشاءاللہ۔ پاک دوست گروپ دے سینئر ݙاند چکدے پن انشاءاللہ۔ اوکے ہو ڳیا حاجی صاحب، سارے دوستاں کوں کانڈھا۔ ساݙا بھرا حاجی صاحب میلاد مناوے۔ انشاءاللہ۔ اوکے ہو ڳیا۔ پاکستان زندہ۔